مجھے پرواہ نہیں ہے اس کی، لیکن حق کی بات کر کے جاؤں گا، حق پر جان دے کر جاؤں گا، کسی کے خوف سے اپنی زبان پر تالا نہیں لگاؤں گا۔ میں زندہ رہوں گا اس بلوچستان کے لیے، بلوچستان کے اوپر مروں گا، اپنے سرزمین پر، اس کے اندر دفن ہو جاؤں گا۔ کیوں کسی سے ڈروں؟ کیا میں کوئی منشیات فروش ہوں؟ میں کوئی ڈرگ پیڈلر ہوں؟ میں کوئی وطن دشمن ہوں؟ نہیں۔ اگر میں بلوچستان کا حفیظ نہیں ہو سکتا، میں پاکستان کا حفیظ نہیں ہوں۔ اگر میں بلوچستان کے لیے بات نہیں کر سکتا، میں کل کو پاکستان کے لیے بات نہیں کر سکتا۔ آپ جان بوجھ کر بلوچستان میں یہ دھندا کر رہے ہیں، مجھے پتا ہے، اور ہمارا یہ ماننا بھی ہے کہ آپ کے یہ ساری دھندے بلوچستان کے وسائل کو ہڑپ کرنے کے لیے ہے، وہ ہم آپ کو کرنے نہیں دیں گے۔ آج عظیم دوست 9 سالوں سے لاپتہ ہے، کل کوئی اور ہوگا، لیکن مجھے بلوچ کو یہ کہنا ہے، ہر لاپتہ افراد کے لیے، ہر اس شخص کے لیے، ہر اس ماں کے آنسوؤں کے لیے جس کا بیٹا بے گواہ ہے، اس کے لیے آپ کو نکلنا پڑے گا، اس کے لیے آپ کو نکلنا پڑے گا۔ کل آپ کی زندگی اس بلوچستان میں آباد ہونے والی ہے، آپ کے بچوں کی زندگی یہاں پر آباد ہونے والی ہے۔ آپ کو کہیں ایسا نہ ہو کہ آپ کو یہ دن دیکھنے پڑے۔ نکلنا ہوگا آپ کو، گلی کوچوں سے، چوک چوراہوں سے، ہر جگہ سے نکلنا ہے آپ کو۔ اور پھر یک اگہ دگہ گپے ما بگوشاں، چار پنچ روچ بلوچستان ءَ مسئلہ بیگ ءِ وڈا سردارانی سردار پیدا کن، نوابانی نواب پیدا کن۔ 6000 روچ کدابی ماما قدیر ءِ کیمپ ءَ مخصوص چندے مردم ءَ علاوہ اے سردار و نواب ما نہ دیستگا کہ برو آئی کیمپ ءَ بنندا، برو آئی ہمراہداری بکنا۔ مرچی تئی کہ جندے ذات ءِ سرا اتکا، تو اعلان کتا بلوچستان ءَ پہیہ جام ءِ، لاپتہ افراد ءِ واسطہ پرچا پہیہ جام نہ بی؟ پرچا کہ نہ بی لاپتہ افراد ءِ واسطہ؟ من ترا ووٹ داتا کہ برو لاپتہ افراد ءِ مسئلہ ءَ حل کن بیا۔ عمل ءِ خلاف نہ، اختر تئی نہ، اختر منیگے بی، منی لیڈر بی۔ اختر منیگے بی۔ اختر منیگے بی۔ گپا ہوشدار۔ ما ادا سیاست کنگا نیاں۔ ما سیاست کنگا نیاں۔ ہمینچو اختر بی ایم پی والا دوستے تو ہمینچو منا دوستے۔ اختر بھی بلوچستان ءِ چکے۔ من بھی لوٹاں مسئلہ حل بی بی۔ بلے منی واسطہ آواز کئے چست کا؟ منی واسطہ آواز اگا کسی ءَ اختیار ہستے اوشتی جاگہ چست مکا، کئے چست کا؟ من کہ وتی زندگی ءِ گپا جناں، من کہ وتی بارے ءَ گپ جنگ لوٹاں۔ منی زبان ءَ پرچا تو بند کنگ لوٹے؟ منی زبان ءَ پرچا تو بند کنگ لوٹے؟ ما ترا شکوہ مکناں، ایجنسیز ءَ مگوشاں، آرمی ءَ مگوشاں، ریاست ءَ مگوشاں، ما برو کجا وتا کل بکناں؟ ما کجا برو وتا کل بکناں؟ تو وتی مردم ءِ بارے ءَ گپ جنگا نئیلے، من مولانا ءِ بارے ءَ گپ کنگا نئیلاں۔ اے وتی مردم ءِ بارے ءَ گپ کنگ نہ لوٹی۔ بلوچستان کجا برو؟ بلوچ کجا برو؟ شمارا وتی پارٹیانی بتا، ادا مات ءِ لال دارے۔ بہرحال ریاست سے یہ میری پیغام ہے، مجھے جو بھی سمجھے ریاست، ہر اس لاپتہ افراد کے لواحقین کے ساتھ ہے، ان کے ساتھ کھڑے ہیں، کھڑے رہیں گے، آخری دم تک کھڑے رہیں گے۔ وآخر دعوانا والحمدللہ۔